ارجع، وياك وياك. انت يا ولد، ارجع ارجع صيانات، يلا ارجع انت ثاني. ارجع. والقز القد، نزل ايدك، الله كسر سنونك. قاعد. يا ولد انت عقلك. ايش بيك؟ قز القرد. شوف، اقول لكم، ارفع راسك يا ولد، ارفع راسك، وياك انت. شيخ. قز القرد، قسما بعظما. شوف، اقول لكم، اللي ما ينفذ الاوامر هين راح اسحق راسه بالبوصل هين. فيكم واحد ما ينفذ الاوامر؟ والله نقطع قلبك اذا ما تنفذ الاوامر. يا سيدي، مو انت بوستال؟ ولك وانا بوصل ده ما اقصد انت والله لك اسحق راسك بالبطل والله. يا ولد، انا جيت انت يا ولد، قوم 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 قوم. ولك ليش قمت؟ ليش قمت؟ ما اقصد، امتد امتد. يا سيدي. ولك ما قلت ولك امتد، ما اقصد. يلا اسحب. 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 يعني شلون؟ اسحب، اقول لك، قول اسحب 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 اسحب، يلا دي اسحب اسحب، اقول لا تقوم، اسحب. اسحب. اسحب، قلت اقول لك اسحب اسحب، يلا اسحب. اسوي مشي بالجيش يا ولد. ايه، مو هيك يا ولد. العدس ما راح توصل بالدش، باكل عدس اليوم الصبح. ولك مو هيك، ولك مو هيك، اسحب اسحب اسحب، ما كنت غراضك شل، اسحب. لك مو هيك، لك مو هيك. هاي سيدي هاي. ايه، هيك كل زين. ولك مو هيك، ولك مو هيك، انت مخبب الله عليك. ولك دوختني، ولك وين روح للفصيل، ولك دول روح للفصيل. والله وانتم منين الله جابكم؟ من خرب روحه جابكم للجيش، زين من نعلى على عبد جابكم على الجيش انتم. ارجع، استعد، استريح. شوف، اقول لكم، كل يوم الصبح تزينون، تصخلون بساطيلكم صبغ زين وتجون تكفون مكانكم، افتهمتوا؟ ولك عدل نفسك يا ول، خذ القرد، وياك انت ادب ست. العم يحيى. خذ القرد عن ظراف. استوعب، الى اليمين در. ولك عدل نفسك يا ول، ولا عمى، ولك وياك انت بغل، ولك ما يمينك. هاي بهاي لك. ولك قز القرد لا ينقطع قلبك، قز القرد سيدي. ولك وياك، ارفع راسك، عادة سر. ويني انت ورا؟ وين انت؟ وين؟ السريع، الساعد، السريع، الى الوراء. من الوراء در، دماغ سس بغل حيوان، هاي لايف قندره، لايف ضراطة شلبت. بهاي لك. هز القرد، لا يا ولد، الى الوراء در. عافية، هالمرة شوف طلع السبع، بارك الله فيك، عافية عافية. والله والله. استريح، استعد، استريح، تفرق. تدريبنا لهذا الساعة، الجلسة الأولى، تفكيك وتركيب البندقية كلاشنكوف.